جانو، منا ترا سک دوست بیت، تو منا انچیں چیزے بدے، من وتی کرا نشانی ءَ ایر بکناں۔ اچھا، برو چمپل ءَ من ترا دیاں۔ چمپل ءَ؟ آہو، شر شر بدے۔ ایشی من ہر وقت وتی کرا ایر کناں، من ترا سک دوست بی، ہر وقت ہمیشی چاراں، شریں، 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 ما اے منی کرا ایر ایں، من پاد کاں چارانی، شریں، شریں، بائے۔ منی ہیالاں وش ات ماما ءَ تئی دوست ءِ چمپلیں جانو ءَ۔ ایشی ءَ بر سونار ءِ کرا سہر ءِ گوناپی بدے چو ہراب بی۔ سلام علیکم سونار۔ وعلیکم سلام۔ ڈاڈ وش ئے؟ شکر شکر۔ سونار، ہاں، منا اے چمپل سہر ءِ گوناپ دیگی۔ سہر ءِ گوناپ دیگی، ہاں۔ ہو، ہو، نفتے۔ خرچہ باز بی۔ 8 نمبر ءِ۔ ہو۔ خرچہ ور ما پہ ترا ابوشی حال دیں۔ ہو، ہو، ترا ما حال دیں۔ باندا ما ترا پدا حال دیں۔ و شر ما باندا رندے بکایاں۔ بس صحیح باندا بیا۔ ہو، 10 بجہ بیا۔ نو وشیں برا گوناپی بدیا۔ تو دگہ پو۔ یک روچ پد۔ سونار تو من بریں چمپل تیار کو۔ چمپل او تیار بو۔ ہاو در مزوس دیتنا۔ ہاو، یک کجام پیر و مرشدے چمپل کہ تو سہر ءِ گوناپ دات۔ اے پیرک مرشد چمپل نئیں، اے منی دوست ڈارلنگ جانو ءِ چمپلیں۔ عویز۔ ترا معلومی، منی خاندان ءَ سجین ءَ چک جتا، اچو چک جتا، ادا من زرتا اے چمپلان ءَ پیالہ ءِ توکا کت شہاب بی مو وارتنم۔ دوست پیر شوست چم ہو، اننے من دوست جانو ءِ چمپل ہی رو۔ چونے کنی؟ منی چمپل جند بیار مراں۔ چمپل ما آپ کتا۔ آپ۔